ترلے دے کیتے میں اپنی نوکری کا آغاز کر دیتا ہے اور قبلہ میرے برادر معظم اسد بھائی کو میں بھی داد دینا چاہنا اور میں پہلا جملہ کلی سماعتاں دے گوش گزار کرنا چاہنا اور یہی بندے تو کھن کے آخری بندے تک ہاتھ بلند نہ ہویا تے آپ دی دبا حوال پر سفر کیتا مکمل ہی نہیں ہویا. اگر 4 بندے بولو ولایت والے بولو دوسرا بولے تو کیا فرق ہے نہ بولے تو کیا فرق ہے. میں جب یاد رکھو علی دی ولالی گھر وچ بھی چسے پڑھنے وچ بھی چسے سوچو جیڑائی میلاد منکر ہے آسن او بندے تے لعنت کرن دی چسے بندے تے لعنت کرن دی وی چسے. ادا کے دن ہے جدا کے دن ہے. میرا گھر کوئی باہر نہیں میں بانی کی حیثیت نال کھڑ کے پڑھدا کھڑا اور ہی جملے تے میں دیکھ سن کتنے بندے میرے نال رلدے ہو. میں دبیاں ادا کے دن ہیں جدا کے دن ہیں ولا کے دن ہیں چونکہ مجلس ادا ہیں 4 مہینوں اور آرام ہے اور سید نذیر حسین شاہ صاحب دی پوری وچھائی اللہ اپنے بارگاہ قبول کرے. تو یہ مجلس حسین دا مقصود مطلوب کیا ہے. یہ 4 جملے میں دیکھ سن کیڑے بندے مجلس ادا سنانا ہے جڑے بندے ذاکر پسند نہیں ذکر پسند ہیں ہونے نال بڑے سے باقی بندے چپ رہنے جب کو ارمان میں رکھی. میں ادا پیا ادا کے دن ہے چلا کے دن ہے بلا کے دن ہے دعا کے دن ہے. توجہ دکھی دلوں کی دعائیں سن لے ملنگ مستوں کو چین دے دے. ہی بندے تو گر گئے آخری بندے تک میں کو نہیں مولا علی علیہ السلام نو اور امام حسین دی ذات میں سلام ضرور کرائے اور آپ کی جملے پڑھنا چاہے. یاد رکھو میں ادا پیا ادا کے دن ہے جلا کے دن ہے بلا کے دن ہے عطا کے دن ہے. دکھی دلوں کی دعائیں سن لے ملنگ مستوں کو چین دے دے. میرے مالک حسب نسب کا خیال کر کے بعد دے سارے مراتب یزیدیوں کو یزید دے دے حسینیوں کو حسین دے دے. دنیا جہاں میں تربیت دا سال میں کوشش کرنا چاہنا کہ 15-20 منٹ کے اندر میں ہارے مکمل کرنا چونکہ 3:30 بجے شبیلۃ الجناب علامت تھی. میں پہلا جملہ آکھنا چاہنا اے مجلس حسین ابن علی دا مقصد و مطلوب کیا ہے. یاد رکھو کہ دنیا جہاں میں تربیت دا سر جڑا ہوتا ہے نا ماں تے ہوتا ہے. جی ہو جی ماں تربیت کر سے نا بچہ وہ جیا بنتا ہے. جی ہو جی ماں تربیت کر رہے بچہ وہ جیا بن رہے سی. یاد رکھو اگر ماں چنگے ہوئے تو پتر چنگا ہوتا ہے. اگر ماں خراب ہوئے تو پتر خراب ہوتا ہے. یاد رکھو اگر ماں کا کردار ٹھیک ہوئے تو پتر کا کردار ٹھیک ہوتا ہے. میرے ارمان ضرور رکھ سے بہاوا بردو اگر دوسرے سارے بندے ہاتھ بلند نہ کیتا میرے نال بولے رہے ماں دی تربیت ایسا ہے. اگر ماں چنگی ہے تو پتر چنگا ہے. اگر ماں خراب ہے تو پتر خراب ہے. توجہ یاد رکھو اگر ماں میں سونا ہوئے تو پتر یزید بن گئے. ماں فاطمہ ہے تو پتر حسین ابن علی بن گئے. ماں چنگی ہوئے تو پتر حسین ابن علی بن گئے. دنیا جہان وچ لکھاں لوگ عزاداری نوں مٹاون آئے مٹاون دی کوشش کیتی. یاد رکھو جڑا بندہ آئے ذکر نہ ہو سے مجلس نہ ہو سے ماتم نہ ہو سے کوئی شے نہ ہو سے میں دی گوش گزار توجہ میرے سے پہلے جملے دا میں آپ سے نہ چاہنا تو آگے بھی دیوانا چاہنا. یاد رکھو جڑا بندہ آئے نا مجلس نہ ہو سے ماتم نہ ہو سے ذکر نہ ہو سے. یاد رکھو جڑا بندہ آئے نا ماتم زنجیر زنی دھلجنا شبیہ دھلجنا شبیہ علمدار نہ ہو سے انہیں گوش گزارش آکھنا چاہنا. یاد رکھ اپنے عقل دا علاج کر حسین کلی زندہ حسین آتی زندہ. اگر تو بندہ چاہنا ہے نا کہ حسین ابن علی دا میں ذکر بیٹھاما والا عبدی تک مشورہ دے دے. یاد رکھ اگر تو ذکر بیٹھانا چاہنا ہے اگر چاہتے ماتم نہ ہوئے اگر تو چاہتے زنجیر زنی نہ ہوئے اگر تو چاہتے علم نہ نکلے والا دو کم کر ایمے کر مسجد ختم کرا مسجد ختم کرا والا اذان ختم کرا. اگر تو مسجد ختم نہیں کرا سکتا اگر اذان ختم نہیں کرا سکتا والا یاد رکھ جتھا جتھا تک اللہ دی توحید راستے اتھا اتھا تک محمدی رسالت سے اور جتھا تک محمدی رسالت راستے علی دی ولایت راستے اور جتھا تک علی دی ولایت ہے حسین زندہ باد ہے. اتھا تک حسین زندہ باد راستے. بھائی بچہ کیا ہے ہر شے دنیا جہان
یزید بار بار مشکل مختلف شکلوں دے اندر تبدیل تھی کہ آئے ذکر مٹاون دی کوشش کی تھی آئی تو نہیں 1400 سال تو کوشش کی تھی وینی پہ بھئی ذکر ختم تھی وے بھئی ذکر ختم نہیں تھی سکتا بھئی وجہ کیا ہے اس دی وجہ یہ ہے کہ اس ذکر دا ضامن خود خدا ہے اس ذکر دا ضامن خود مصطفیٰ علی مرتضیٰ دی ذات ہے محمد مصطفیٰ دی ذات ہے بھئی وجہ کیا ہے یزید بار بار کیوں حسین ہے کیوں دنیا جہاں نے 1400 سال تو یزید اپنی مختلف شکلوں دے اندر تبدیل تھینے آئے اور تبدیل تھینے راسن اور اسی طرح چلتے راسن لیکن حسین کالی ہے کئی آچے حسین ہے قیامت آئی ہے راسے بھائی وجہ کیا ہے وجہ جیسے لوگ ظالم جابر آئے کہ حسین کا ذکر مٹاؤ لیکن نہ مٹا سکے بھائی یزید بار بار کیوں ہے اور حسین ہے کیوں ہے ایک جرمنی کا سکالا ہے وہ ساتھی کتاب نے لکھیا بھئی یزید بار بار کیوں ہے حسین ہے کیوں ہے وہ آدم یاد رکھو یزید دی ماں جیسی محسونہ جیسی بد کردار کئی عورتاں آئین آندیاں پھئین آندیاں راسن حسین دی ماں جیسی زہرا نہ کوئی پہلے ہے نہ کوئی بعد ہے حسین دی ماں جیسی کوئی بھی ایسی ہستی نہیں ہے جیسی حسین دی ماں ہے اور چونکہ ٹائم مختصر ہے نبی کریم کی حدیث مبارکہ ہے کہ من اراد اللہ خیرا قذف فی قلبہ محبت الحسین اللہ جس کے دل میں چاہتا ہے حسین کی محبت پیدا کر دیتا ہے بھائی یہ نماز پڑھ دو صبح ٹائم دوپہر ٹائم یہ مغرب ٹائم یہ مختلف 5 وقتی اللہ دی بارگاہ نماز پڑھ دو صبح آئے سبحان ربی الاعلی و بحمدہ ظہر آئی سبحان ربی الاعلی و بحمدہ عصر آئی سبحان ربی الاعلی و بحمدہ مغرب آئی سبحان ربی الاعلی و بحمدہ عشاء آئی سبحان ربی الاعلی و بحمدہ یاد رکھو دنیا جہاں میں ہر 5 وقت نمازی وجہ یہ وہ چاہتے ہیں میں اللہ نال محبت کرا بھئی روزے دار 17 گھنٹے 16 گھنٹے بھوکا رہنے دے بھئی کیوں رہنے تاکہ اللہ دے قریب تھی بھی اللہ نال محبت کرے میں مختصر عرض کرا یعنی دنیا جہانے بندے جیڑی بھی عبادت کر دیں نماز پڑھ دیں تاکہ اللہ نال محبت کریں روزہ رکھ دیں تاکہ اللہ نال محبت کریں حج کر دیں 5-7 لاکھ روپیہ بھر کے وینیں تاکہ اللہ نال محبت کریں زکاة وڑینیں لینیں غریبوں کو مسکین کو یتیم کو تاکہ اللہ نال محبت توجہ میں جملہ کھڑا جانا ہی بندے نے پھر کے آخری بندے تک سارے بندے میرے نال رونے کے میں کھڑا جانا دنیا جہاں ہر عبادت ہر بندہ چاہتا ہے اللہ نال محبت کرے فرمایا نبی کریم من اراد اللہ خیرن قذف فی قلبہ محبت الحسین دنیا اللہ نال محبت کرنا چاہتی ہے اللہ دا جڑا بندہ حسین نال محبت کرے جڑا بندہ مولا حسین نال پیار چکر رہے کوئی نہ سمجھو میں اللہ نال پیار کرنا کیا ہے حسین ایسی ذات ہے حسین محسن انسانیت ہے ہندو مذہب کا بہت بڑا سکالر بہت بڑا عالم وہ ہے کہ میں حسین دا ممنون ہوں وہ کہیں پوچھا بھی کیا وجہ ہے فرمایا وجہ ہے کہ جی میں اپنے گھر داخل تھی نا اور میں گھر داخل تھی دیا باقی میرے کو پہچان تھی بھی نہیں اے میری ماں ہے اے میری بہن ہے اے میری پھوپھی ہے اے میری ماسی ہے اے میری بہن ہے یعنی دنیا جہاں میں جنہیں میں باہر رہ گیا جنہیں گھر داخل کیا میرے کو پہچان تھی گئی اے میرا رشتہ ماں ہے اے میرا رشتہ بہن ہے اے میرا رشتہ پھوپھی ہے فرمایا تیرا ان رشتہ دی پہچان کرا دے اس ذات کا نام حسین علی ہے اس ذات کا نام حسین ابن علی ہے گرے جو فلک تو میں اٹھا لوں علی علی کر کے پھٹے جو زمین تو میں ملا دوں علی علی کر کے میں مسلمانوں کی طرح صحابہ توقیر نہیں ہوں گو ہندو ہوں مگر دشمن شبیر نہیں ہوں نعرہ حیدری چلو میرا دل بن گئی آخری روایت پر رحمت کرا دے ختم کر دے میں حسین دی ہر آدھا بھی زندہ حسین دی کربلا بھی زندہ ہی
बचाव कीते जिथा अपना सर दे दिता उथा ही भेण दी चादर लुटा दी अगला जुमला अक्सां सारे जेड़ी आज़ादार आए बैठे ना तो रिहाई जरूर थी से हुसैन मौला दीन दी खातिर अपना सर भेण दी चादर ते अकबर जैसा जवान कुर्बान कर देता है। मेरे दोस्त अकबर पढ़ना आसान है लेकिन अकबर जिंदा हा ना ऊको को पूछो कि अकबर सोना कितना हा ते मौसम अनार जो मंगे हा अल्लाह दी बारगाह जाख्या मालिका तू जान दई अनार दा मौसम ही नहीं मेरे को अकबर दा रोमन पसंद नहीं ऐदा जड़ा अकबर दा रोमन पसंद नहीं करता अल्लाह जाने जिगर च फल बर्शीदा किवें बर्दाश्त कीता होसे मरहबा अजरकुम अल्लाह अजरकुम अल्लाह ज़हन बढ़ाओ थोड़ा जा मसाइल वाले पासे अकबर हुसैन दा बहुत सोना है दुनिया जहान विच मैं मुख्तसर करके दो जुमले मसाइल दे पढ़ना चाहना और वक्त की पाबंदी के मुताबिक हुसैन दा बहुत सोना है अकबर दुनिया जहान विच दो वक्त जेड़े चिट्टी दाढ़ी वाले बुजुर्ग बैठे हो उन्हां वास्ते जुमला पढ़ना चाहना वो हाय जरूर बुलंद करे से दो वक्त दो सहारा की जरूरत होती है बचपन इंसान को मां के सहारे की जरूरत होती है और जिमें कोई माँ बाप ज़ईफ थी वने वल उस ज़ईफ माँ बाप को जवान औलाद के सहारे की जरूरत होती है मैं वल जुमला था बचपन इंसान को मां के सहारे की जरूरत होती है और बुढ़ेपे के अंदर इंसान को जवान औलाद के सहारे की जरूरत होती है। अल्लाह करे मैं जुमला पढ़ा तो रिहाई जरूर बुलंद थी वे अल्लाह जाने कितना मजलूम है हुसैन हुसैन दा पौने 6 साल दा बचपना है तो माजा हरा दुनिया तो टुर गई हुसैन 57 साल दा ज़ईफ है तो अकबर मैदान तो टुर गया अजरकुम अल्लाह दुनिया जहान हर जात मजलिस सिंधी कोई बंदा रोवे तो हुसैन राजी थींदे अगर कोई न रोवे तो हुसैन राजी थींदे अगर कोई सर आह च भरे तो हुसैन राजी थींदे अगर कोई सर आह न भरे तो हुसैन राजी थींदे ये मिंबर नहीं कपड़े हुसैन है कपड़े हुसैन को गवाह बना के यो 70 आना अल्लाह करे तो कदर करें तेरी हाय जरूर निकल वैसी अज़ादार रोन वाले हुसैन मौला इतना मजलूम है अकबर 18 साल दा और बीबी ज़हरा भी दुनिया तो पूरी तो सन 18 साल दा है अकबर जी मेरे मैदान तो टुरे ना ते एक लफ्ज रिवायत च मिलता है कि जी मेरे फरमाया ना कि मैं मैदान दो ना मैं इशारा करे सा अल्लाह करे तो इशारा समझ वने रिवायत दे जुमले जी मेरे अकबर आखे बाबा मैं मैदान दो ना रिवायत दे जुमले वक़द अरखा आए न अल्लाह करे जुमला समझे वक़द अरखा आए न जी मेरे अकबर आखे ना बाबा मैं मैदान दो ना हुसैन मौला में हाथ चौपटे चुप करके अकबर दे चेहरे दो बेदा रह गया अजरकुम अल्लाह मरहबा अजरकुम अल्लाह चुप करके वनदर आइसिन वरखाइन मायूसाना अंदाज अकबर तू मैदान दो वेंदा पी है अज़ादार रोने वाले हुसैन अकबर दे कोई आह च भरे तो हुसैन राजी थींदे अगर सर आह न भरे तो हुसैन राजी थींदे अगर कोई बेफर्ज चुप करके बैठा रहे वने ना न रोवे तो ये रिवायत जिम्मेदार करबला च हुसैन आप खुदे उन नौजवान दा मोढ़ा ला गया दे तू जो मेरे अकबर दी शहादत ते नहीं रोदा ते डिठा जो ना मेरा अकबर सोना कितना अजरकुम अल्लाह ते डिठा जो ना मेरा अकबर सोना कितना मैं मुख्तसर करना करबला दे शहीद चों वाहिद शहीद अकबर है जिंदे टुरां ते बीबियां पत्थरां दा मातम कीता है अजरकुम अल्लाह पत्थरां दा मातम कीता है अल्लाह ताला रोण वालो हुसैन दा सोना अकबर तैयार थिया मैदान वाले पासे हुसैन आप चढ़ाया दीन ते आप बिठाया अकबर तारे फूफियां को भेने को मिल के घोड़े को टोरां दी कोशिश करदा घोड़ा नहीं टुरा ओया दादा रोना अकबर वादा हलाया घोड़ा नहीं टुरा बेज़बानी नाल बोल गया अकबर मैं पूछ की न दे मेरा फेरा हेठ रे
دے پہ حجرکم اللہ ہائے ضرور بلند کریں اکبر دی شہادت ادادار روان آلے اکبر دا گھوڑا میدان آلے پاسے گیا جی میرے اکبر دا گھوڑا میدان آلے پاسے گیا ہتھا لائیے اکبر آئے گدفہ والا ادادار روان آلے ممبر نہیں قبر حسین بگوا بنا گیا دا اکبر آلے میں مڑ کے بیٹھا ہے جری بی بی آدھی کھڑی آئی اکبر آئے گدفہ والا آدھر میں مڑ کے بیٹھا ہے نہ دینا بھائی نہ میں گل سوم آئی آدھر نہ سکین آئی آدھر میں مڑ کے بیٹھا ہے محفظہ کھڑی سرے دیئے آدھر اکبر آئے گدفہ آدھر اکبر میں نوکر میں گدفہ آدھر اکبر آئے گدفہ والا اکبر گھوڑے دیا رکابہ موڑی ہے نمہ فضا کو اگر پڑی ہے پچھو پچھو اکبر دا گھوڑا پڑی ہے ادادار رومن نمہ فضا دیا اکبر منت لائے گدفہ خیمے لنگا دل کری تلے پہمے دل کری تنالا میں اما فضا کو اگر پڑی ہے وانکے لڑکنا دہتا ہے وہ میرے اما فضا جی میرے لڑکنا دہتا ہے اکبر آدھے میری اکھی نہ ہوئے نا میں منظر نہ دیکھا میں کیا بیٹھے بیمار سگا آدھر بیمار سجا دے گاٹھ باکر دے سر دے رکھیاں دے گاٹھ سگینہ دے سر دے آخری جملہ میں مکینہ پیا جرہ بندہ مکان دے ہوئے چاندے نا حسین دے اکبر کو آخری جملے تے مکان دے رہا دار رومہ والے اکبر آدھے میں بیٹھے بیمار سجا دے آدھر میں جلدی دنال گھوڑے دلتا سجا دی گل چھپاک نہیں پائیں سجاد اکبر دے گل چھپائی پائیں بڑوے بھرا گل لگے نانا ڈارو رونا لے رویتی میں آدھیے یاد رکھائے پھیڑا چھڑیں تڑوے بھرا نہیں چھڑ دے پھوپیاں چھڑیں کربلا دے اندر روے بھرا نہیں چھڑ دے جنہوں اکبر دے سجاد نہیں چھٹ ممبر دی کسانے ہر کربلا دے غریبہ بیٹھائے ایک ہاتھا کے بردے میں دے رکھ آئے دو جات سجاد موڈ دے رکھ